السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يرحمك على هذه النقطة، الله يرضى عليكم ويطول عمركم. سيدي عادل وحيد حزبنا وطني يقدميها قالها وكيلة مدني عبد الرحمن محمد عبد الله الرو. أنا مشرحة حزبنا وطني هي مدحوينها مستقبل في الدو إذا كربين وحوهبين يمالين سجل يوفت يوسف أي هيبنيهن إن يبريجان الدنيا يقول الله كل ما يوسالدها أمورها جبدة. iyagoo sidoo kale la kulmay hay'adaha madaxa bannaan iyo institutionada macdada ee daraasada lagu sameeyo ee international-ka, iyagoo sidoo kale la kulmay jaaliyadaha qaranka jamhuuriyadda barakeysan ee dimuqraadiga Soomaaliland iyo taageerayaasha xisbiga kulmiye ee ku kala baxsan dhammaan wadamada qaarada Yurub. Waxaa maanta ay ahayd maalintii focus-ka uu gudoomiyuhu saarayay oo in badan uu kasoo shaqeynayay sidii loo horumarin lahaa dhalinyarada iyo sportiska qaranka jamhuuriyadda barakeysan ee dimuqraadiga Soomaaliland. Mudane Cabdiraxmaan Maxamed Cabdillaahi Cerro waxa uu si directiya oo waxa weeye tahajud iyo dadaal dheeraad ku jiro uu la hadlay oo waxa weeye safar dheer uga yimi habeenkan caawa diyaaradda Heathrow kasoo degay ee fiidkiina halkaas casha sharaf lagu sameeyey. markii damaan kulan dheeraada la wada qaatay ambaasadarka ururka FIFA u qaabilsan sportiska u qaabilsan qaarada Afrika ee Mr. Khan oo dhammaan aan filayo dadka sportiska ku xidhan iyo dhalinyarada waxa weeye ciyaaryahan caana oo Arsenal waxa weeye in badan ciyaaray. Mr. Khan waxa uu iman doonaa Jamhuuriyadda Dimuqraadiga Soomaaliland halkaasi oo Mudane Cabdiraxmaan ku casuumay inuu qaranka Jamhuuriyadda Soomaaliland yimaado. وحنا إن ماركتي ما دام وتقف إسكا ماركتي مشغول هي إن وبلان قاضي إنفيتيشن كاسينو أقبل دونا وحوي لوجانا دقوا وقت إن شاء الله تعالى سنة كرين كوجد تشيرنو في بشيدة سبتمبر. إن سببها أبو مدن عبد الرحمن عبد الله ومحمد عبد الله أرى أصمعين يا مرت نوعا وكلا وحكركوا سيدي قالك تمرية الصومالي لان وش هاي في فحق ولا هاي وجهه ليد سد الله سعطان في فوحة مع ملا وإدارة ولا حرام تاي مجال هذا مقدسه هل هو سارده اللي قرانا دي دبلو يفسريه سد هو كله سد لان يراد تمرية الصومالي لان سبورتس ككهر ومرت يا حق وجهه للاي إن يارا هالدنيا كتير قيم كلام في فاي وحوي بوسكو رصيصه ودمه بدنا على اعتراف سرير باي مكان اللي بتقول ذكاء يارا ciyaaraha qaarkood oo badankooda weliba loo ogolaaday iyo sidii waxa weeye bal magacyada caanka ee siyaasadda ku caanka ee waxa weeye sportiska ku caanka ee waxa weeye diplomatiga ku caanka ah shirkadaha maalgashiga wasaaradaha amuuraha dibadda iyo sidii cabaaraha laynooga caawin lahaa ay safarada Cabdiraxmaan ka badan u badan yihiin. Xisbiga Wadani sida manhajkiisa iyo buugga loo diyaariyey xisbiga ka cad ee ku salaysan ee loogu talagalay waxaa mar walba heegan iyo koob ugu jira Mudane Cabdiraxmaan in waxa weeye uu ku midho dhaliyo ajende kasta uu ballanqaaday qaranka Jamhuuriyadda Soomaaliland. Maanta waxa arkaysaan in dhalinyaradii sportiskii laga qufulanayo garoomada iska xidhan yihiin entertainment aan loo sameynaynin waxa weeye ay naftooda iyo talentigooda kusoo saaraan taasoo qayb ka qaadanaysa ictiraafka magaca Jamhuuriyadda Soomaaliland dhalinyaro basaboorkeena iyo calankeena ku ciyaaraysa ay dunida kaga qayb gelayso. taasina aysan jirin maadaama oo waxa weeye dadaal aysan jirin in xukuumadda maanta talada ku fadhida aanay dadaalkaasi u haynin dadkii capability-ga u lahaana aanay meesha fadhiin. Manhajka buugga ayay halkan ku qorantay waxaa insha allahu tacaala sidoo kale Mudane Cabdiraxmaan uu ballan qaaday in uu ka dhabayn doono manhajkiisa siyaasadeed dhammaantoodba meel kastoy joogto taasoo loogu talagalay in ummadda Jamhuuriyadda Soomaaliland lagu horumarinayo. waxaan filayaa dhalinyarada qaranka Jamhuuriyadda Soomaaliland inay kala saari doonto cidda u dhaqdhaqaaqaysa iyo cidda aan u dhaqdhaqaaqayn, inay kala saari doonto kii garoonka ka iibsaday iyo kii kaano gurigooda ugu keenay, inay kala saari doonto dadka horumarka u keenayay ambaasadorkii qaaradda Afrika ee waxa weeye FIFA u qaabilsanaa ee dunideedi kusoo xidhayay ee waxa weeye la sheegay in wasaaradda laydin horumarin doono sportiska Ronaldinho idin soo socdo oo waxa weeye rag fara badan oo ku caana saaxadda siyaasadda laydin ku xidhi doono oo waxa weeye إن شاء الله تعالى لن يرد غير في جمهورية الصومالي لأن تالنت قوضية بطنشل يجب كتير دمد الله وصول صاروا هديت أرض هديت إسبورتس
هديتي كبدة عقدة هديتي وحوي وحيال آدي يقولون أكسني ولبا قارنت من إيس أفريقيا وحوي أرد خير آدي يقولون أكسني أو سيدا ما فارق أكره ودد كنا كتر سن هي جمهورية دينا حسيا حتى وضلت إنجليز أو عيارة تحسنا عليه وح فايدة وكيني نقرأ كجمهورية الصومالية لكن أنا مو بهن هاي تد بس أبور كين يعرف كين كل عيارة يوم ما قاعد الدنيا دك في إنجليزية سي أي نوع مو قلنا إنترناشنال علينا أما استاديوم يدا عالم كأيو مارك ساحة عالم كأي كل عيارة يسو تحسنا وح ياله عبد الرحمن ده دلك وجوش رويان أو وح وي ومستر كانوا قصوا دولا يدل كنا نشري هبي كان عوان وسوق علي مجال ده لندن ما حد قارن وقدر إن هذا من الشعب اللي جمهورية الصومالية لأن خاصة أنا وكل هذا يا مجا دل يراد الجمهورية الصومالية الملك استيجوك تبع ده دل بيرا الله حسان هو هو الرئيان دل يراد قرية الجمهورية الصومالية لأن وح وي هبي يمال هي قالوا يعني كتهريب دل كودة الدور يدل كودة إنه وح وي حاجة سبورتس كهر مران حاجة الفلومن تري دل كودة له حاجة شيء عافيمات كودة وح برشاد وده خيرات كدل كودة كل شيء رصيد الأصل صار لنا ساعنون نغنو وما الدنيا وحلاقة يبسطة وترتن يوناك يشرف يعسي أنه ما يقام صار الدنيا وقوية لنا تانا ما في لأي إن حكومة دا حق القلب إيه بدأ إيه قرامة دا اللي إيبين إيه إيه بوك قرن كله قلت شلو إيه كلا قيب سنانتا وما دا لك ردادين إيه إيه قبيالات دا أي وسيخد اللو وريغ إيهاني إيه كامبين كردقان إيه إيه شعب قوالا له إيه سوضة شعل إيه أفر تمليان لك راح حافظين إيه ما هو أركو إن وحوي أي التندقران كسو سعوتو هلك كان وحن إلهي سبحانه وتعالى هل كان نوقف أيدي السنية عن ربنا سبحانه وكل اللي يدعوني يستجيب لكم يبري أنا أيدي جوابي إن الله سبحانه وتعالى ذاتك يستبدلي يا عبارها يا قاتشضة يا رفاتك يا لبعتد قرنك أمضها يستطيع الله سبحانه وتعالى ساقا كدول قاضي كرا وكدول قاضو ما من حمد أنا إذن كان إسكدول قاضي كرا وبما كسبت أيديكم ويوحيد علمه لكسبتان هدي أمام الخوانات ستان أو كفي كرتان أو قبيالد يبوق يوحل يسكد يسان أو برقرام هذا دكتك كل حساب طبعا يسان عنده كل سنة سارة يسان واحد بلن قاعدين يسمعين يسو أو كربشان كعك ديدن تهين وما دمير قادر نقول الله يدين أو أنا عندنا يسكد حد الدليل لكن إلهي بقى قري إلهينا وحوي وحو دي قري مين لنا نقول نعفي مايو دادال بلك اللي نوغا بهيه وحن فلا يا إن دال يرادو الشعب بقى يدالين نقف في السحر برا هيستاو دالي إن في أبارة هيستاو دالي إن مامو الحمد يحكو حكومة دا بربر كي يكرا دانا سنان تقران كعوض عركتين تاسنا وحكو بدلي سنوار قعميهين كاركي عد بحيطة عمان طلاق هذا يقف كي كهر عد كي سا If you don't vote for me, قلوين كنا نولتشوك نا Western society, don't complain. You have no right to complain. يعني حق أمله إن هذا وحوي على عشها على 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 يوم مارك في لطي ما ذو حنا يقول دعي سحر برب يقول دعي كنا يقول دعي. بدل حكومات كست أو مامل وكح ما ذو حق وحقول لي دينا بدل شيء. وأنا دام كنت بدل خير. وحمان تشتري هدي يعني لو كويسته وسحر برب كويسته إسك بدل. هذا إنا يرى شامع يتي أو شامع دي خصو بحي أو مستقبل سوية أو وحوي هو يدي وحكي سوية أو يسوي نقول سد أو عروري شو أو حق اللي هي مواد البيسك رايتس كهيراك أو فنيرس كحق اللي هي عاد مدلك كويدي بدل الحكومة ده بره هديك بدلها ضادية ما يهذا ضادية عاصمة تشمريد السومال الله لكن قبيلة يكنا هنا قصحة يكنا عاد يروح حري مش غير يسو ذاك في شك كل راعة في شك كل راعة أنا ما في لي لا واضح سبيك أنا دخلت خلاص عدينا فيشن وطن أو أي قون يا معركتي مرة الفالي يكريتك على تين كنت آمن سن أو وضعني كريين دقينا شاك الراعة من هالشيء ده دخلت آخرية كلا دات سنانتها سياسة دين إميش كتير يحس بقى حق القلي نيسا وكلا دات سنة شاني بقى كو كلا قاتها يحس بقى أن مدحمين كحيدين بلهي حس بقى قفلي سكر ويقرمو لسيا I don't think so كان والله قبيالات دي سكدايه وحق وحيد الرقادي وقبيالات قرن با وبهنتين فيش الدوله نيمه وبهنا ضربين وبهنا تعالوا وحنا لا غدبيه مرك قبيالات دي سكدايه مدرع عبد الرحمن مالو تنشر جوجو تصبحين تسوق عتيبا كان قران كيس كو اخري الى ما اهم منهج كان كتاب كهورته ان قيامها الله سو رستاغي انت انا شركه هلكا فبني يميتك لو لها كتابك الله صبحي انه وحا ويه بيت كامل في قتلي فصمرك هو يسبدل بالو بهيه كحمر قرطي والى يسبدل سكانتان الهينا دعيستان وتراد الله حكومه دي امام كنوا ولاجي كو سمانت تشوبه يطير تعرف تمرينيا هاشين كي حريستي الدولار كي حريستي السحر برر كي دينك كو ومد يسكو دخدلدليسو
أمسنانتا وحي قيب كتاه عدالة درادة قرنكا كدعيسا أفكا شعب إذا أو أمسن تدكا يستبدل إيه أبارها تاغن وحوي واحد كل راعد حكومة كارك قادو كعودي أنا كان يصوى الدني معها مامل كمان تتيني هدو وضني لنقضو شانتا سنة إيه دبك عودي لكن يستبدل بلو بهي يفيشي سبد الكلام مانتا أبشر كقولة تأينه هاي السنة وقع ده جاي وجوه نكسر إن مانتا إسلام يقرأ في الجمهورية الصومالية لا لم يربو كوب حق جالسين هي وأحس في جوضن أقوم تايدا إيوه خبرة تايدا إيوه experience كايدا إيوه constitutional right إلى هي إيسي ويا أنا والله كعشان هي عقل جاي وح كلامه ومتشي ده باهي ما هي صوت إلهي سبحانه وتعالى بقى تايدا دول قاطي هل دي دين مي وكون مانتا كفر دي عند الكلب بلاها شهادة دي نوال ستة waxaa reebiyana garan maayo gulwada noqon la marka walaalayaal waxaan dareenayaa wadadkaas abaaro haysta waxa iga hadlinaya maaha qabyaalad adra faysal ba meesha fadhiye iyo xisbiga kala daadsan ee waxa walaalayaal la walaalayaal gulwadana xagaan tagila waxa weeye waxa aynu doonayna waa dal dhalinyaro bari ilaa galbeed waa inay isbedelka orange revolution ka qayb qaadataan oo qayb ka noqotaan ودلك إلى أين وضع الإسلام إلهي سبحانه وتعالى أنا هنا وبركي أسأل الله رب العرش العظيم بعزتي وبكرامتي إن الله سبحانه وتعالى أفكس طولي بعطي إسلام بوقضو بقادة وقرنك إلى بركي سني ومضي إسلام قام إنت حنوصنا إسلام الله هنا وبركي وقيت عافي مكتل لينو هذا الشيء ووح براشادنا إلهي سبحانه وتعالى إنو عدكي لأن يرادا يغو أفر سنة يصدح سنة وح براشادو أم رئيسو وسير في صحيح يبقى برتا كمرية اللي يتبيه وتهريب ودون تكره اللي شان شان بقول بدل ليبيا يا الصحراء السودان يبقى بدل من الترينيان كل انت والضغير ويا مالك الدولار كي لقاش شو يبيه ويبسدين يقلل يبسدين معلم كي بروفيسير كون يستاقين اللي يديتها معاك ما هي الباب كان ليدين حدا اد اي اد اي اد بانو قلنا حسنا يقول شو حمام تقرن كتشمكرية دي سومال اللي انا هي سطا إلهي أغلي بوسي ولقد كرمنا بني آدم بلي كرامة إلهي نسيه هي تسكى قادنا بدل حكومة ما انتفى لذا والسلام عليكم ورحمة الله وبركاته وولاكم بما صمت لسوي السلام عليكم.